منی واجہ، اے دنیا توکا درو تکلیفاں۔ تو تکلیف ئے، تو لاگر ئے۔ من تکلیفاں کہ منی لاپ مردم زرت نہ کنانی۔ لیکن ڈاکٹر سلام پچی اصول بدل نہ بنت۔ ڈاکٹر سلام پچی اصول انت کہ روچی 10 مردم چہ گیش چیک نہ کناں، مطلب چیک نہ کناں۔ You understand? چی ڈاکٹر صاحب؟ تو 11 فائل کتگاں، 11 گا کش 10 مردم۔ جی۔ اے ڈاکٹر سلام پچی اصول انت۔ معلوم ہے نا؟ جی ڈاکٹر صاحب۔ مرچی منی چک کے برتھ ڈے انت۔ 6 بجا ما فکس لوگا روگی ایں۔ جی۔ مریضاں جلدی جلدی بیار، یک 11می مریض ایں، شہ دکاں۔ باقی 10 مریض بیار، ما چیک کنانے۔ و جلدی بیار کہ منا 6 بجا روگی ایں۔ جی doctor. You understand? G doctor. Now go now. ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب۔ یس۔ ما لوٹا جستے کسانیں ترا کناں۔ من باز وقت ما لوٹا ترا جستا کناں، بلے من سوچتا ما لوٹا جستے کناں کہ تو اجازت دے۔ بکن، چی جستے کنے؟ ڈاکٹر صاحب، ما اشکتا یعنی باز مردم، یعنی مزنیں مردم وتی لقباں شریں کناں، لہتے بے وس کن، لہتے اداس کن، غمگین کن، لہتے شاد کن، لہتے ناشاد کن، بلے تو وتی لقب پچی کتا، چی وجہ؟ اے مزنیں قصہ شمبو۔ جی۔ دراصل من کسان تا وقتی منی چماں ہر وقت رینگ بست۔ جی۔ یعنی کہ پچے بستے۔ جی۔ ہمی وقت بستے۔ تو منی پتا منا کسانے توار کو۔ سلام پچو، سلام پچو، منی بابا سلام پچو، ہما پچی ایں۔ من پی ایچ ڈی ڈگری گپتا، بلے پچی ءِ نام منی سرا نیست۔ چمیشکا من گوشاں ڈاکٹر سلام پچی، سمجھتا؟ جی ڈاکٹر۔ بول ڈنا، توار کم بزن۔ جی ڈاکٹر۔ ڈاکٹر کجا مفت جلدی توار کر۔ ڈاکٹر رکھو۔ ناکو چنگیز۔ بلے واجہ، واجہ، بلے۔ بیا ناکو بیا۔ ابو۔ اللہ اللہ۔ ہاں۔ کجا ایں ڈاکٹر؟ ڈاکٹر صاحب، اسے تو بولے بنا۔ ہاں، بنا۔ ہاں۔ ہاں، ہاں۔ ہاں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی۔ انشاءاللہ۔ جی ہاں، جی ہاں۔ بنا ناکو، بنا نمبر، بنا۔ ہاں، ہمیشہ جا رہا۔ جی، بنا، بنا۔ ہاں۔ جی ہاں، جی ہاں۔ بنا۔ آؤ، آؤ۔ کرسی سرا بنا۔ انشاءاللہ۔ جی ہاں۔ ہاں، اچھا۔ انشاءاللہ، جی ہاں۔ جی ہاں۔ ہاں، ہاں۔ ڈاکٹر تو ہنگا زندگ ئے؟ او ڈاکٹر صاحب، صاحب، اوکے۔ تئی کلہ چطور ایں ڈاکٹر؟ کلہ من کمو لانتنے، بلے صاحب، من ڈاکٹر، اوکے ڈاکٹر صاحب۔ یہ ہوں ڈاکٹر ہفتے ڈاکٹر۔ ہاں۔ من ترا ہفتگے چہ پیش کسانیں چکی دوائی ات لکھ دا۔ ہاں۔ تو وارتا؟ ما او ڈاکٹر صاحب تو ڈاکٹر داتا ما وارتا۔ چی وارتا ناکو؟ ما وارتا۔ ما واقعا ملاتی پرتکاری پوست کو موست۔ پرتکاری پوست؟ آ واجہ۔ دگہ چی وارت؟ دگہ ملاتی چار پانچ دانا مردم کو تنو وارتا۔ اچھا؟ جی آ واجہ۔ دگہ چی وارتا؟ دگہ ما اچھا، ہاں۔ دوست تاں کار تونڈ کو مونڈ کو تاں وارتا ڈاکٹر صاحب۔ تو ہنگا زندگ ئے؟ جی، ہاں، ہاں۔ انچو وارتا کہ تو نہ مرتگ ئے۔ نہ تو نہ مرے۔ ہاں۔ من گوں ترا وتی دوائی لے کنگا۔ ہاں، جا۔ ایشاں بات ہفتے بعد مرے۔ نہ مرے، نہ مرے۔ نہ مرے، پاک گھبرا۔ مجھے نہ مرے گا، تو پلٹر شامو۔ جلدی دوائیاں لکھ بدے، ہمے ہمارے دروازہ دپا اوشتاتا گار بی۔ لکھن دل ترا۔ ہاں۔ شد بی؟ ہاں۔ یہ دوائیاں بگر بو۔ ہاں۔ ہفتے دو ہفتے بعد انشاءاللہ تو وش بے۔ بلے ہاں، اے دوائیں دگر دکان آمدی۔ منی برات الوتا دکان برو۔ ہمودا بزیرے۔ شاری کے نحلتا بنگا۔ او برو کاؤنٹر 500 کلدار دے برو۔ ٹھیک ہے۔ شمبو؟ جی ڈاکٹر صاحب۔ جی گو؟ جی۔ دنیا توار کا؟ جلدی کا دنیا توار کا ٹیم۔ جی ڈاکٹر صاحب۔ بنا کجا؟ ابو۔ واقعی کے دوا کرتے۔ ابو۔ ہمارے تو ڈاکٹر سلام ٹھیک ہے، رات کے تو۔ اللہ۔ او۔ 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 چی واسطہ تو کچکڑا ناک جن کرے؟ ہاں؟ اچھا۔ من جا کپ بریانی لوٹے۔ تو سوال کا بریانی ہوا۔ غریبان واسطہ۔ تی واسطہ شر کار، تی ماہی کے، تی موشے نگنے، تی ماہی کے دپا گورے دے۔ یعنی میں مردم واسطہ آیا۔ تو شامو۔ جی ڈاکٹر صاحب۔ انجیکشن آپ کچھ کی کا دے کے کچھ کے نا۔ جی ڈاکٹر صاحب۔ جلدی کر۔ جلدی کر۔ او۔ دے انجیکشن۔ او۔ تک بریانی وا۔ ڈاکٹر سلام پچی متی شاہ چے انجیکشن تک بریانی زندگی نوا۔ جی ڈاکٹر۔ او۔ جلدی کر ڈاکٹر صاحب۔ بگر شیا۔ ہاں۔ اب اصل ڈاکٹر۔ ڈاکٹر صاحب، یہ چی ہے؟ یہ انجیکشن ہے۔ یہ کچھ کی انجیکشن ہے؟ کچھ کی انجیکشن ہے تو بریانی وارتا نہ، ڈاکٹر سلام پچی ہنجرے انجیکشن جترا۔ ڈاکٹر صاحب، دستا جنا پادا۔ نہ، نہ، نہ۔ یہ کیا تھی؟ یہ خوشی والا۔ اللہ۔ ابو۔ تکرا بھی شمبو۔ وش بش، دست وش، دست ای ڈاکٹر، دست چیے؟ تو دوائی لکھن دیا؟ ایشاں بور۔ وش بے۔ بلے دکتر بریانی نہ ورے۔ مئے واسطہ آیا۔ شما غریبان واسطہ کاش کہ ماہی کے۔ بلے ہاں۔ یہ دوائی منی ناخلق دکان دی۔ الوتا آئے گا۔ شمبو؟ جی۔ 500 کا دے دے۔ جی۔ شما کے دے دینا۔ جی۔ جلدی کا، جلدی کا توار کا۔ جی ڈاکٹر۔ جلدی کا ٹیم ہو گئی، ان چوک جی۔ بس دے۔ توار کے شام، کلے روپے، کلے روپے، جلدی کا مجھے ٹیم دیتے۔ کلے رو۔ کلے رو تئی نام ہے؟ ہاں؟ کلے رو تئی نام ہے؟ کلے رو؟ آؤ۔ آؤ۔ پورا کر لوٹ گئے۔ رستگے بری نا۔ کلے رو، سوار، رستگے سوار ہے، کر رہے بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور کلے رو؟ جوڑے۔ نہیں، نہیں۔ تی لاپ چطور کلے رو؟ ہاں۔ لاپ، لاپ، لاپ چطور ہے؟ لاپ نا، گوشت، گوشت۔ او، دنتان، علاج تو دنتان، تو چطور دنتان؟ دکان؟ اللہ شکر چلگے۔ دکان ہے نا، تی جکے دنتان، دنتان۔ دنتان، دنتان تو کشے، بلے درد نہ کشے۔ شمبو بچاری، اگہ ما دوئے نہ کشاں، گڑا تو ہر رو منی کرا کائے؟ اگہ ما دوئے نہ کشاں، تو ہر رو منی کرا کائے؟ کانے مرچاں۔ ہر رو، ہر رو تو ادا اسپتالا کائے؟ نہ۔ نہ، نہ۔ ہمے واسطہ ما دنتاں کشتا، درد تو کا یکتا۔ تو گڑا درد، ڈاکٹر چوکاں درد کش گڑا۔ من دپا من بیزاراں۔ سلام پچی کارے درد کشا ہے نا، دنتان کشا، درد کش واسطہ دیگہ اسپیشلسٹ یا برو۔ سمجھتا؟ کجا؟ شمبو، گلاس یار دمن کی۔ جی ڈاکٹر۔ تو چوکا من ترا دوائی لکھ کن دے ہاں۔ ایشاں برو، بلے ہاں، ایشاں منی ناکوزاتک الوسا دکان چی بزیر۔ کئی کہنا؟ کہنا انا، دکانا، دکانا۔ پٹھان کانا؟ دکان منی ناکوزاتک الوسا دکانا بزیرے۔ سر ڈاکٹر۔ کجا زیریا؟ الوسا کانا۔ شمبو، شمبو شے سمجھائے، بگو منی ناکوزاتک دکانا الوسا آئی گا، سمجھے شا؟ تو اے ڈاکٹر زانے؟ نام کئے؟ نام کئے ڈاکٹر ہے؟ کئے؟ پچی۔ پچی نا، ڈاکٹر سلام پچی، PhD والا، سمجھائے نہیں۔ سمجھتے؟ او۔ یہ ناکوزاتکا زانے؟ دکانے ہستے ہوتا، دوائی دا دوائی۔ او زانا نے۔ ہمودا بدیر دوائیاں۔ ہاں، ہاں، او۔ ہاں، سمجھے ڈاکٹر۔ شیا بدیر؟ جی۔ بس کدے یہ؟ جی۔ شاہ جانا پوچھی۔ برے ہمودا دوائیاں بزیر۔ زر رندے۔ وش ڈاکٹر۔ وش ڈاکٹر۔ ہلو؟ ہاں۔ گڈ۔ وحید آتکا؟ وحید آتکا؟ دلگا آتکا؟ دلگا ہنگا آتکا؟ بس، بس، من ہنی پیدا کما۔ من ہنی پیدا کما۔ کجا پیدا کن؟ تو زہر مری، کجا پیدا کن؟ ہنی بس پیدا کن، من چے، کجا شام کو من چودا 10 مریض گیشت میں سب پر نہیں شام کو، چی کنا؟ بس من ہنی پیدا کن۔ 10 منٹ بعد من تل وڑا۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب۔ واحد جان، ٹھیک ہے نا؟ ڈاکٹر صاحب، من ہنی پیدا، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، گپ مت کم۔ صبر کن، صبر کن۔ ڈاکٹر صاحب۔ پیدا، پیدا کن، من۔ ڈاکٹر صاحب، گپ کم گوشت، ڈاکٹر صاحب۔ من پیدا کن، گوشت پیدا کن، تو صبر کن، شام من پیدا کن۔ چی؟ ملک الموت دنبا کن، کار تو؟ نا ڈاکٹر صاحب، اصل ملک الموت من رندا نہ کپتا ڈاکٹر صاحب۔ اصل گونڈوے گاڑی دام کتا، سک سیریس ہے ڈاکٹر صاحب، بھائی دست پاس پرشتگاں، دیم ہونا میری ڈاکٹر صاحب، تو مہربانی کر ڈاکٹر صاحب، کمو بچارے ڈاکٹر صاحب۔ سر باز سیریس ہے ڈاکٹر صاحب۔ منی بابو، منی شمبو، ڈاکٹر سلام پچی، PhD والا پہ یک گونڈوے واسطہ وتی اسوڑا نہ پروشیت۔ وقت باز کم ہے۔ وحید جان مرچی سال روچ یعنی برتھ ڈے۔ من لوگا مہمان انتظار ہے، لوٹتی کہ ہمیں ٹیلیفون اتکا۔ من رواں، بس خلاص۔ 10 مردم یہ چیک نہ کرتا، گوشتا نہ گوشتا۔ جی ڈاکٹر صاحب۔ وہ ڈاکٹر سلام پچی کار خلاص۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب تو گونڈو بچار، ڈاکٹر صاحب گونڈو میرے، ڈاکٹر صاحب تو کمو بچارے۔ منی بابو، منی شمبو، ادا کس پاد نہ بندی نہ نندی۔ ادا یکی کئے، یکی رو، ای دنیا کسی پتن میراث نہ۔ ایشی واسطہ گونڈوی چوکی واسطہ ڈاکٹر سلام پچی وتی اصول نہ پوشی۔ ہمیں من چم رینگا بندگا، من رو ملا میں مانتنا۔ دیوان میں دیرا، وہ منی بچوں کی برتھ ڈے تھا معلوم ہے۔ جی ڈاکٹر صاحب۔ دیرا یہ بات۔ اپنی گپا گوشا ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب بھی گونڈو کا بیماری سے موت ذمہ دار تو ہے۔ تمہاری سنگ دلیں ڈاکٹر آ، گوشی گونڈو بیماری بلے منی اصول مپروشاں۔ واہ ڈاکٹر صاحب واہ۔ تئی پیمیں دگہ دو سے ڈاکٹر بہ بی، قبرستان ءَ مردگاں جاگہ نہ بی۔ کیا بولتا ہے تو؟ ہم کچھ نہیں بولتے، ہم کچھ آگے، آگے، آگے جانا۔ 5 روپے۔ 5 روپے، تم کو 10 روپے دے گا۔ 10 روپے دے، 5 روپے۔ بس گل جان پیداک، وہی جات کا، مانی پیداک پٹانے کے تم گاڑی خراب ہے، پیداک ہے، گل جان پیداک، پٹان آہستہ تو ٹھیک ہے، تو کجا ورگا ہے؟ ٹن کر، ٹن کر، ٹن کر، ٹن کر، یہ کجا ورگا ہے؟ یا! کچھ ہمارا گھوم کے پٹان تو چلائے۔ آہستہ آہستہ برو، میرا مرد میں لگا دماغ سے۔ سیدھا طرح برو۔ اس گل جان پیداک، بٹ مائے کا تیار کم جلدی۔ ہنی پیداک، اس گل جان ترا نہ کچھ۔ ما پٹانا کچھ کا پٹان۔ سیدھا طرح برو۔ تو ٹن کر، ٹن کر، ہنگو ٹن کر پٹان۔ بس بوجھ سمجھا۔ بوجھ میں لوگ اسے بوجھ نہ لوگ۔ یہ بوجھ، بوجھ، بوجھ۔ اوکے، خدا حافظ، بائے بائے۔ ملکا اور بیتا۔ ظاہر ہے، اچھی طوفانی اتکا۔ اصل بار مجھے دیر کو نیا ہوا۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday منے وحید جان۔ اچھا بتاؤ، وحید جان ملے۔ اسکول ءَ نیاتکا؟ نیاتکا، مانی دل کو کچھ بات کا چلو اسکول ءَ۔ نہ۔ ما چار سو ما کو چار وحید جان کھایا۔ پر مطلب اسکول ءَ۔ ڈاکٹر صاحب، تو کا اسپتال ءَ۔ اے چوک ہے۔ ابے چوک ڈاکٹر صاحب، قدرت دے اسپتال ءَ ڈاکٹر اسپتال۔ منی وتی چوک گار ہے، وحید جان نیاتکا۔ تو دگہ چوک فکر ہے؟ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، آ چوک، ڈاکٹر صاحب۔ پدا ہما چوک۔ چچ میں تو چوک میں عمل کیا مگے۔ ڈاکٹر عبدالسلام پچی، منی گپا گوش دار۔ Mind your language, my name doctor Abdul Salam پچی، PhD والا، you understand? My تو ڈاکٹر قابل نہ ہے، سلام پچی۔ آ چوک کہ تو بے اسپتال آتکگا، آ مرت۔ چی گوشے؟ وتی چوکانی پرسا بدار؟ ہاں، پرسا بدار۔ چیا کہ دگرے چوک دا کہ وتی جند چوک بیتا۔ وحید جان؟ ہاں، اے چوک وحید بیتا۔ دروگ بندے تو۔ من دروگ نہ بنداں۔ نشیا تو دل پادا۔ اے اصول کہ تو در کتا، اے درستی وتی ترا کپتگا۔ برباد کو اصولا۔ پادا، انگت وتی اصولانی پابند بی۔ مردم چیک بکن، یا تمی بلی بری، تئی دومی یا سیمی چارمی چوکی بی۔